السلام عليكم ورحمه الله وبركاته واذا سلام يرو بجوكتين وانا نسحه حلقه قدام نسينا قناه كيغ نسح قناه سنقط ونكسن يو فيديو عصب بليز دا كورسوب تهاي سبسكرايب كا إلاوين فيديو غانا بليز لايك إسارة كومنتي غي رايقين هاي دان دمبير دي مالهم كا فيديو غدي مستين رايقين إساقرا مانت روتين كي نحنوغا بلاودي دوهور ماركا بريسا كتوري ربا وإذن لو ذاقا إن شاء الله ما شاء الله مانت نتايدة كلات وحايت مالين خيري سنو روبس كدايو نقصو لك روب كوسان بدنين ماركو يكسير دايو هوري كل الخلاعي ماناي كل الحمد لله waxaa jiraan meelo qaar kood oo biyaha dad guriyaha ka galeen social media soo dhiga TikTok iyo meelahaas marka dadka seen ilaahay dhibaatooyinka ka qaado roobku waa la jecel yahay laakiin markuu imaadana waxa way dad qaarna waxa way dhibaa gaara marka alxamdulillaah markaas alxamdulillaah leenahay intii oo maxay hayto kala duca la jirta la akhriisnay markii roobku soo bato dhibaato ku gaarsiinayo guriyaha iyo kasal leedahay yaani اللهم حوالينا ولا علينا إلهو هريرين كدجي إلهيو بورها كد محلعي كدقي مالها إلهيو إن موذيا شئي بيرها إلهو مالاس كدجي كدقي يالدها مركا دعا ساسكي المامنا إن كبسرة سوى الجرنويا أول كوريت كبسرة هالمرة بس شي دجري لكن بادنا وإنبتا مركا هادو حوال انتا سوى قضي عن كسكس صوب حنويا كدمنا أشيدو يا إيه ده إيو تونتا كدي مركز شيطان كل قيب سنة دورة ده إيو محاها تو إيو بريسك تيدك لو إذن كي لابي دورة ده مركز رقيه دايتي أسو أركيسين خورا دبك كسارة أنا قابكا ونكر سلامان إذن تسنا بيان كو كركريا كو مركز سيفي عم صودقو سيد أحمر أفر مر صودقو أن بيوكو شوبا بيها أن كو كركريا كو بسلاتنا بسال زائد مكر إيجاي markay xoway rab bislaato biyahaas briiska ku karsada iyadana kadib aan hadana waxa u sameeyaa caraf caraf iyo waxyaalahaas say yaan qurux u noqoto ee macaan u noqoto carafta iyo nafa oo kasho baradhana meeshaas kasiyaro saddex hab amal aan dhaqano ya hada waan jirjiraa kadibna waa duba kale briis xukun caayahay ina oo ya baradho loo shiilo loo maxaa la loo dubo lama shiile marka waa kasa daraad intaan bakaara ka soo adeega dhahay hore bakaara intaan kaliye tagay qayb qudaar ka soo adeegin hooyaan xoo labadoo mar amuleena u raacay laakiin ani kaliye daraad ay gooreysay markaan saar xili xun tagay 5 saac miya 4 saac meelaha saan tagay marka adeeg fiican ma uulin markaa xoo yara soo adeegtay bis meeshan xawaajiyash ku soo diyaarsan oo intaad kale xawaajiyash koran gashan jiray marka een qudaartii laga dhigay alaabta ma cuntay iga badatay soo meesha saas ka gashtay bariiska aan dalacuug bilaabay basasha iyo saliid ay soo shubtay bas ish xogo markay gududto xawaajiyasha iyo kabsartii aan shiiday iyo qwaasa kooda dara oo ka saakolay bariis walowdii qana sida loo kariyo waxa iga dhamaaday in kurkum maxal dhaha in huruudas qatar ay iga dhig jirtay bariiska way iga dhamaatay marka ma soo gadin bo ilaan waa horsa aan ku soo sheeg macna adeeg goolim soo dhameystirin qatar ay helay laakiin hadda way iga dhamaatay bahashan ma isticmaal aad mu isticmaali xawaajiyal oo yar oo isku dardar waayay ma isticmaalo badan waxa isticmaala midas iyo kurkumki iga dhamaaday marka ka dan kabsartay ku darsanaya kadibna waa ka saab bis hadaan isku yara qaso bariiskan ku dalaca kale intaas la bariiska biyahana waxa isticmaala waxa saamin soo dhahay ena brisko hilibka oo yani doorada hadan jubaha ku taraa dad jubaha naca waa jira laakiin aan jubo waa jeclahay haduu san ku jirin waxa umaleeyaa inuu san cuntada dhadhan dhan leeyso lehen marka dadka uu kala duwan yahay waxyaalaha sajal ku xal dhaha caafimaadku ma fiicna la ilaah noo barakeeyo intaan haysanina ilaahay ha siiyo laakiin ana cuntada dhadhan meel lahaanaysa hadii uu jubo ka maqan yahay marka waa ka sameer kasto ku dara meel iiga fakanaayo malahan teeda kale waxa jirto mowduuc aan rabay inaan video ga ka dhaxadlo oo ee in shareerka gabadha yar ay soo weydii badankiina mahan so waa soo noqonayna mowduuc okay doorada rabay inaan in sharxo in waxa ku dara soy sauce-ka oo badin kabsarti iyo toonta wali mar qaar waxa jecel iyo oo sideeda ee inaan kulido si carafta zaid uu feeraha lagu yiraahdo lafa uu gasho ana waxa ku jira xawaajigi oo loogu talagalay oo badin weelki oo kabsarti ku jirteen biyo ku soo shubay kadibna waa isku huurnaa cabaar markay isku huurto kadib waxa bilaabaa markay inaan gadgadiyo waan tagad gadgadiyo kadib waa wada gududanay iyada dhan
قروح نقنا كاغدرنا معان واي ما شاء الله كل هره لكن زائد مكرنيس اوكي وكرنيسا بيامك اكسو كرنيس لكن حدا فهمك دي جسم حدا ربتنا وحدا باكسو ربتنا ما بسال اكسو ربتنا انت يسن كاغا بدن اوكي انت وحير لي هذيك شن دقيقه حتى يسن كبدن بركا واكاسا سيدي اوكسو دمادي بريسك يو هاي التورده بردنا قيبا كلر مري قيبت كلاتنا تاسا بريسك تاد كلميدن تسنن وحير اساقنا كلر اكو دري ودك دك سنة وبريسك انتاس إذا ما صوتوا من كلي لما أنا كذلك أركدونتين كبردي ذي ما صوت دلعي وصوت دلعي لإذا ما دلعي ده وتاني حبيه أوكي وصوت دبي قيت ودم بيسا برويا انكستو إذا بوح بضان إيسان الحين على أي حال موضوع إن شرارك أفصونا هون أوكي إن شرارك إن هرتا كلي واجب كيسا إيو حوالي سكو هيسا أني هرتا صوبت أو حرتا وحيتها إن محيطو كرات سنهي أجر كلا إنا كرات سنهي إنا كاقد دايدو إيقا هيت إنا كاقد دايدو صحابيات كيو مركا حدنا وا تيان روتين كسو نقضي سو مداب روتين كأكسو نقضي حو ويقو أذك تهي قف أحانا هاي صبرت إذن كون قف أحانا إذن بهذي ويقو أذك هاي مركا روتين كدو وحيقو أذك بسارتي سو إشرانا سو حرانا مركا ونبا يقو نقونا إنا ومانتنا وجيه إلالي كامرا أوكي سو مداما لوري تومبر اللي أنغوتو واسك جوجي كان بس باس وحا سو شيدنا أنتان سدان وشيدا قنبو تونتي سايو حاسا سو دري بالله توفيق كده من عبتان كي صودي أرصدي كيوي إيو إيو محاي هيتو أورنجو لين أورنجو مركا لبضو ستوشي دا كسيرا ومحاي هيتو سكر أمكو ترا سقطر أسكو صوب حايان وعن عادي هندلن رح دحا دا مركا واتنا عنطا دي وصود دياري بريس كنسا سوك صوب حاي فرفر وما شاء الله هاي دينين كدب حوغا مركا نستي واز دياري حافظ هويا وسعدا هواي سو سلامة مركا هواي سو سلام كدب كدنا دانا حكا لي هاي دي قريقا ولا شي هلو تيقا دانا كوشيك دونا وحان صومري سوبر ماركت كا إلما انت بسكوت إيو وقادا يا مركا عباركو بسكوت كينا عيو حيالاس واقوري لاني كان قاد كان قاد كان قاد وحانا وحاو في فيرنو وحاية تايمت كي قادا كان مقاد ناما اسكراف كان قاد مركا قدام بانكو لي علي حال وحا انتا اكساين قادا بولت إيو mid kan gacanta ku hayo mid kan ay ugu sumarka blue eh waxaan karaacay waxaas ku sabiran leh midkaas ku sabiran aqaana sabirkaas marka iyo abuuladna waska taqaanin ilaa iyo naso kal qaaday ilma ahayn dhan abuulad wal cunay leh waxayna marka waxa ka inta soo qaaday abuuladka hal xab kale oo soo laabtay marka intaas aan wada qaaday sidii ku bax laakin abaara bajaj laana idisha ku dhaysa tagne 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 marka hadii roobdu oo taqaan meelaha waxa kulliin bajaj leeyasha way dibe xafadaha qaar ka dhux dhahayaan meesha ama beef dhe meesha ama beef dhe marka ugu dambeyn kulay waa imaaday guriga hooyo marka imaaday kadibkeed abaar marka joogo ah dharkaas ka bedela xafad dhaxdeed leey walaashay degan tahay gurigeeda socda marka dirac iyo has gashana xijaab كدب كده جرجي ده هذينا إن دمت أقطع جايرن كلي وأنا دين شرحه سيف عن يديست مال نويدا تيك توك أو إنستغرام كهان صور لي لبضة ميل بصور لي فيديو مركب فيديو وح هاي وحقة القرآن كا مركب سوري رجلونا عملوا هاي لكن بدن كنا حفانتين أنا القرآن كحفظنا القرآن حفظنا أنا ولي حتى كي حفظ كأجهد له حفانتين نحفظيه ما حفظين لازم جسها روح حفظين ده مركا ان شاء الله انا حفظ اسك دمهين ورجينا مكلاش اسك دافا مركا عاد مهمت كل حوالينا ان نشرح وحاسوي معنا حاسوي معنا حوالي القران كان مركز دمهينا انا كل جينا ما هن قبل هنا دم مركا القران كان دمهينو مو زي الكرتيت مركا القران كان دمهينو هذا شيء انتو بري كو دمهينا بقرأك سبلاوي نهوس مان تلوجس مركا دمينو واسكو يمانا ساسو بسي دي دي قلنو مركا وحفي عنواي ان شاء الله حتى قبله صاحبتهين اما قبله كل الشين واسل سمين كرتين قروه واسمي سينيس هذا كالفوقتين هذا سلو جوكتين بو قفنا ليدر ان النقضة او اذن سوا حسوسيو او اني كان مكلاش معاني قرحي انا بتصارنا وكسا انا الجوبي ايوه اوكي تفليل تفليل ماشي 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 مركا
كم إن هيجينا فانتينا وملينا أسرية سمي سنة وأسكوي معنا إن مركا دمينو بشي أدل غمر على مينا لو مرو أسكوي معنا مركز طول دمينو أسكوي معنا وكاسا أسرية سمي سنة وقراحي سنة وكاسا سي دير جلن نوسي نقطو إن مركز طول دمينو أن كأجسين وهروه سي سعنو فكر آد في عنا واي رمضانك بس إن هذا القرآن كدمينين وحيته أنت هذا كليته يعني معلمها كليته أو ما بلاه كلو رمضان كأهم بو القرآن كم دكتيت معل معلومات كم معنا أو كم النقطة وح كفي عم يجرو مركوا كسا فيديو جن أنت صوها عزوما دين وها تسا ساسا سو كمانه أنت سك باشا لنا وكسا حرجينا نا فيديو كهشين بليز تكهشين سبسكرايب لايك وحسنا يقلاونا رايقين كومنتيك سوقرا نود قليل.